ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە رەسىدە غاجى روز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن سىلەرگە 2021-يىل 12-ئاينىڭ 15-كۈنى. ۋەزىيەتتىن گەپ قىلىدىغان بولساق، ۋەتەندىشىم، بۈگۈن فرانسىيە پارلامېنت ۋەكىللىرى تەيۋەنگە چۈشتى. تەيۋەنگە يېتىپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن لىتۋا بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك سۈركىلىش، دىپلوماتىك ئېلىشىش ئەۋجىگە چىقتى. لىتۋا جۇمھۇرىيىتى بېيجىڭدىكى بارلىق دىپلوماتلىرىنى چېكىندۈردى. بۇ ئىككى خەۋەرنىڭ ماۋزۇسى بىلەن سىلەرنى تونۇشتۇردۇم، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنىنىڭ ئېلان قىلىنىشى، شۇنداقلا 60 نەپەر ئىككى پارتىيە مەنسۇپلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ دۆلەت مەھكىمىسى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپىغا ئىمزالىق خەت يېزىپ، تىبەتنى قوللايدىغانلىقىنى، يەنى تىبەتنىڭ ئۆزىنى ئۆزىنى باشقۇرۇشنى قوللايدىغانلىقىنى خەت ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىگە يەتكۈزدى. مۇشۇ ۋەزىيەتنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بىرىنچى ماۋزۇ مۇنداق. شىنجاڭنى جازالاش، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى جازالاش قانۇن لايىھەسى پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىمزا قويۇشىنى كۈتۈپ تۇرۇپتۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى زەربە بېرىمىز دەپ ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. باشقا مەتبۇئات تور بەتلىرىدىمۇ ئېلان قىلىندى. جۇڭگونىڭ خەۋەر قىلىشى قانداق ئۆزگىچىلىككە ئىگە؟ ۋەتەنداشلار بىلسۇن دەپ بۇ خەۋەرنى قەستەن مەن خىتاينىڭ دۇۋى تور بېتىدىن ئالدىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇن لايىھەسىنى ماقۇللىغاندىن كېيىن، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن 12-ئاينىڭ 15-كۈنى بۇنىڭغا زەربە بەردى ياكى جاۋاب قايتۇردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى تور بېتى 12-ئاينىڭ 15-كۈنى مۇنداق ئاشكارىلىدى. جاۋ لىجيەن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى. مۇخبىر سوئال قويدى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى 12-ئاينىڭ 14-كۈنى كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسى مەسلىھەتلىشىپ بېكىتكەن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇن لايىھەسىنى كېڭەش پالاتاسى كۆزدىن كەچۈرگەندىن كېيىن، پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشىغا يوللىنىدۇ. بۇ توغرىدا جۇڭگونىڭ قانداق سۆزى بار؟ مۇخبىرنىڭ قويغان سوئالى. بايانات جاۋ لىجيەن مۇنداق دېدى. جۇڭگو تەرەپ ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ شىنجاڭ مەسىلىسىگە چېتىشلىق، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسىگە چېتىشلىق جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشىغا قەتئىي قارشى تۇرىدۇ. ئامېرىكىدا بەزى سىياسەتۋازلار شىنجاڭ مەسىلىسىدىن، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسىدىن پايدىلىنىپ، قايتا-قايتا ئىش تېرىۋاتىدۇ. بۇلار كىشىلىك ھوقۇق بايرىقىنى كۆتۈرۈۋېلىپ، سىياسەت بىلەن شۇغۇللىنىش ۋە ئىقتىسادىي زومىگەرلىك قىلىش بولۇپ، شىنجاڭدىن پايدىلىنىپ جۇڭگونى چەكلەشكە ئۇرۇنۇشتۇر. جۇڭگونىڭ تەرەققىياتىنى چەكلىمەكچى بولۇۋاتىدۇ. مەسىلەن، شىنجاڭغا چېتىشلىق ئەھۋاللارنى كۆپتۈرۈپ دەيدۇ. جاۋ لىجيەن باياناتچى جۇڭگونىڭ تەرەققىياتىنى چەكلىمەكچى بولۇۋاتىدۇ. ئۇلارنىڭ خەتەرلىك نىيەتلىرى ھەرگىز ئىشقا ئاشمايدۇ. پەقەت ئامېرىكا ھۆكۈمىتى ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ جۇڭگودا ئوبرازىغا تەسىر يېتىدۇ، خالاس. جاۋ لىجيەن يەنە مۇنداق دېدى: مەجبۇرىي ئەمگەككە سېلىش قالپىقى ئامېرىكىدىن باشقا دۆلەتكە ياراشمايدۇ. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يۈز بېرىۋاتىدۇ. ئۇيغۇرلار مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتىدۇ دېگەنلىك بىر سەپسەتەدۇر. يا ئاللا، ما خىتاينى قاراڭلار، يا ئاللا. قاراپ تۇرۇپ ئىنكار قىلىۋاتىدۇ ئۆزىنىڭ قىلغان قىلمىشلىرىنى. جاۋ لىجيەن ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: جۇڭگو دۆلەتنىڭ بىخەتەرلىكىنى قوغدايدۇ، مەنپەئەتىنى تەرەققىي قىلدۇرۇش ئىرادىسى تەۋرىمەيدۇ. ئەگەر ئامېرىكا تەرەپ ئۆز بېشىمچىلىق قىلىۋېرىدىغان بولسا، جۇڭگو تەرەپ چوقۇم بۇنىڭغا جاۋاب قايتۇرىدۇ. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى 12-ئاينىڭ 14-كۈنى ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنىنى ماقۇللاپ، بۇ قانۇندىن مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلارنىڭ ئامېرىكا بازارلىرىغا كىرىشى چەكلەنگەن ئىدى. بۇنىڭدىن كېيىن بۇ قانۇن كېڭەش پالاتاسىنىڭ كۆزدىن كۆچۈرۈشىگە قارار قىلىشىغا يوللىنىدۇ. 2021-يىلنىڭ ئاخىرىغىچە رەسمىي بۇ قانۇن رەسمىي ئۈنۈملۈك قانۇن ئايلىنىش ئۈمىد قىلىندى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.